أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بىز يۇقىرىدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پەزلى ئىھسانى ۋە ئىنايىتى بىلەن ئەت-تەپسىر مۇيەسسەرنىڭ ئۆزىدىن دەرسىمىزنى داۋام قىلغان بولۇپ، ھىجر سۈرىسى 52-ئايەتكە كېلىپ توختاپ قاپتىكەنمىز. شۇ يەرنىڭ ئۆزىدىن يەنىلا دەرسىمىزنى داۋاملاشتۇرۇشقا تىرىشىمىز. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إذ دخلوا عليه فقالوا سلاما قال إنا منكم وجلون. قالوا لا توجل إنا نبشرك بغلام عليم. قال أبشرتموني على أن مسني الكبر فبم تبشرون. قالوا بشرناك بالحق فلا تكن من القانطين. قال ومن يقنط من رحمة ربه إلا الضالون. قال فما خطبكم أيها المرسلون. قالوا إنا أرسلنا إلى قوم مجرمين. إلا آل لوط إنا لمنجوهم أجمعين. إلا امرأته قدرنا إنها لمن الغابرين. فلما جاء آل لوط المرسلون قال إنكم قوم منكرون. قالوا بل جئناك بما كانوا فيه يمترون. وآتيناك بالحق وإنا لصادقون. فأسر بأهلك بقطع من الليل واتبع أدبارهم ولا يلتفت منكم أحد وامضوا حيث تؤمرون. وقضينا إليه ذلك الأمر أن دابر هؤلاء مقطوع مصبحين. وجاء أهل المدينة يستبشرون. قال إن هؤلاء ضيفي فلا تفضحون. واتقوا الله ولا تخزون. قالوا أولم ننهك عن العالمين. صدق الله العظيم. ئايەتى كەرىمىنىڭ قىسقىچە ئۇيغۇرچە تەرجىمىسى. ئۆز ۋاقتىدا پەرىشتەلەر ئىبراھىمنىڭ يېنىغا كىرىپ سالام بەردى. ئىبراھىم، بىز ھەقىقەتەن سىلەردىن قورقۇۋاتىمىز، دېدى. ئۇلار، قورقمىغىن، بىز پەرۋەردىگارىڭنىڭ ئەلچىلىرىمىز، ھەقىقەتەن ساڭا ئۆسۈپ چوڭ بولغىنىدا ناھايىتى بىلىملىك بولىدىغان بىر ئوغۇل، يەنى ئىسھاق بىلەن خۇش خەۋەر بېرىمىز، دېدى. ئىبراھىم، مەن قېرىغان تۇرسام، ماڭا بالا بىلەن خۇش خەۋەر بەردىڭلارمۇ؟ ماڭا نېمە بىلەن خۇش خەۋەر بېرىۋاتىسىلەر؟ دېدى. ئۇلار، بىز ساڭا راست خۇش خەۋەر بەردۇق. نائۈمىد بولمىغىن، دېدى. ئىبراھىم پەرۋەردىگارنىڭ رەھمىتىدىن گۇمراھلاردىن باشقا كىممۇ نائۈمىد بولار؟ دېدى. ئىبراھىم، ئى ئەلچىلەر، نېمە ئىش بىلەن كەلدىڭلار؟ دېدى. ئۇلار ئېيتتى، بىز ھەقىقەتەن گۇناھكار بىر قەۋمنى جازالاش ئۈچۈن ئەۋەتىلدۇق. پەقەت لۇتنىڭ تەۋەلىرىلا بۇنىڭدىن مۇستەسنا. بىز ئۇلار، يەنى لۇتنىڭ تەۋەلىرى ۋە ئۇنىڭ ئائىلىسىدىكىلەرنىڭكى ھەممىسىنى ئازابتىن چوقۇم قۇتۇلدۇرىمىز. پەقەت لۇتنىڭ خوتۇنىلا بۇنىڭدىن مۇستەسنا. بىز ئۇنىڭ چوقۇم باشقىلار بىلەن بىللە ئازابلىنىدىغانلىقىنى ئالدىن بېكىتتۇق. ئەلچىلەر لۇتنىڭ ئائىلىسىگە كەلگەن چاغدا، لۇت، سىلەر ھەقىقەتەن ناتونۇش ئادەملەرغۇ، دېدى. ئۇلار ئېيتتى، ئۇنداق ئەمەس، بىز ئاللاھنىڭ ئەلچىلىرىمىز. بىز سېنىڭ ئالدىڭغا ئۇلار، يەنى سېنىڭ قەۋمىڭ شەكىللىنىۋاتقان ئازابنى ئېلىپ كەلدۇق. بىز ساڭا ھەقىقەتنى ئېلىپ كەلدۇق. بىز ئەلبەتتە سۆزىمىزدە راستچىلمىز. كېچىنىڭ ئاخىرىدا ئائىلەڭدىكىلەرنى ئېلىپ يولغا چىققىن. ئۆزۈڭ ئۇلارنىڭ ئارقىسىدا ماڭغىن. سىلەردىن ھېچبىر ئادەم ئارقىسىغا قارىمىسۇن. سىلەر بۇيرۇغان يەرگە يەتكۈچە ئالغا قاراپ مېڭىۋېرىڭلار. سەھەردە بۇلار، يەنى لۇتنىڭ قەۋمىنىڭ يىلتىزى قۇرۇتۇلىدۇ، يەنى تەلتۆكۈس ھالاك قىلىنىدۇ، دېگەن ھۆكۈمنى لۇتقا ۋەھىي قىلدۇق. سەدۇم شەھىرىنىڭكى ئاھالىسى، يەنى لۇتنىڭ قەۋمى خۇشال بولۇشۇپ يېتىپ كېلىشتى. لۇت ئېيتتى: بۇلار مېنىڭ مېھمىنىم. ئۇلارغا چېقىلىپ قويۇپ، ئۇلارنىڭ ئالدىدا مېنى رەسۋا قىلماڭلار. ئاللاھتىن قورقۇڭلار. مېھمىنىمنى خارلاش ئارقىلىق مېنى خارلىماڭلار. ئۇلار: بىز سېنى كەلگەن مۇساپىرلارنى ھىمايە قىلىشتىن توسمىغانمىدۇق؟ دېدى. خوش. إذ دخلوا عليه فقالوا سلاما. حين دخلوا عليه فقالوا سلاما. فرد عليهم السلام. ثم قدم لهم الطعام فلم يأكلوا. قال إنا منكم فزعون. ئۇ پەرىشتەلەر بۇ ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ قېشىغا كىرگەن چاغدا شۇنداق دېدىكى، سالام دەپ. قالوا سلاما، سالام بەردى. ئىبراھىم ئەلەيھىسسالاممۇ ئۇلارغا رەددى سالام بەردى. ئانىڭدىن كېيىن ئىبراھىم ئەلەيھىسسالام ئۇ پەرىشتىلەر ئۈچۈن بىر تائامنى ھازىرلىدى. يۇقىرىقى ئايەت دېيىلگەندەك بىر سېمىز بىر توپاقنىڭ ئۆزىنى ئۇ ئۆلتۈرۈپ، ئۇنى ئالاھىدە كاۋاپ قىلىپ ئەكەلدى. نەقەدەر جۆمەرت، نەقەدەر سېخىي دېمەكتە پەيغەمبەرلەر مانا. تونۇمىغان ئادەملەر بولسىمۇ، مۇشۇنداق قىلىپ ئەكەلدى. بۇ پەيغەمبەرنىڭكى، ھەر يەردىكى پەيغەمبەر ۋارىسلىرىنىڭكى نېمىسى بۇ-دە، ئەخلاقى. ئانىڭدىن كېيىن ئەپ كەلدى، سۇندى. ئۇ ئىبراھىم ئەلەيھىسسالام بۇ ئۆزىنىڭ پەرىشتىلەردىن ئىبارەت بولغان بۇ مېھمانلىرىغا تائامنى ئەپ كەلدى. ئەمما ئۇلار بۇ تائامدىن بىر نەرسە يېمىدى. ئىبراھىم ئەلەيھىسسالام دېدىكى، چوقۇم بىز سىلەردىن بىراز قورقۇۋاتىمىز، دېدى. قالت الملائكة له لا تفزع إنا جئناك نبشرك بولد كثير العلم بالدين هو إسحاق. پەرىشتىلەر بۇ ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا شۇنداق دېدىكى، قورقمىغىن، چۆچۈمىگىن بىزدىن. ئەنسىرىمىگىن. چوقۇم بىز ساڭا بىر ناھايىتى بىلىملىك، دىننى ئوبدان بىلىدىغان، دىن بارىسىدا بىلگۈسى، بىلىمى مول، بىلىمى كۆپ، مۇشۇنداق بىر بالا بىلەن خۇش خەۋەر بېرىش ئۈچۈن كەلدۇق. ئۇ بولسىمۇ ئىسھاقتىن ئىبارەت. قال إبراهيم متعجبا: أبشرتموني بالولد وأنا كبير وزوجتي كذلك، فبأي أعجوبة تبشرونني؟ ئىبراھىم ئەلەيھىسسالام ھەيران قالغان ھالدا شۇنداق دېدىكى، سىلەر ماڭا بىر بالا بىلەن خۇش خەۋەر بېرىۋاتامسىلەر؟ ۋاقتى يېشى 120 كىرىپ قالغان چاغدا. ئايالىنىڭكى، ئۇ يېشىچۇ 90، رىۋايەتلەرگە قارىغاندا شۇ ئەتراپىدا. ۋە مەن بولسام بوۋاي بولۇپ قالغان بىر ئادەم. ۋە مېنىڭ ئايالىم ھەم شۇنىڭغا ئوخشاش بۇ بىر موماي بولۇپ قالغان. ئىككىلىمىز ياشىنىپ قالغان. مۇشۇ ھالەتكە كەلگەن تۇرۇققا ھالدا قانداق بىز بۇ بالا كۆرەيلى؟ بالا بىلەن خۇش خەۋەر بېرىۋاتامسىلەر؟ قانداق بىر ھەيران قالارلىق، بۇنىڭ بىلەن خەۋەر بېرىۋاتىسىلەر سىلەر ماڭا؟ قالوا بشرناك بالحق الذي أعلمنا به الله فلا تكن من اليائسين أن يولد لك. ئۇ پەرىشتىلەر شۇنداق دېدىكى، ساڭا بىز، ئاللا ئۇنى بىزگە، ئاللا بىلدۈرگەن بىز ھەق بىلەن خەۋەر بېرىۋاتىمىز. ھەق بىلەن خۇش خەۋەر بېرىۋاتىمىز. ئۇ چوقۇم بولىدۇ مۇتلەق. سەن بۇنىڭدا، سەن ئۈچۈن بۇ ئىسھاقتىن ئىبارەت بۇ بالىنىڭ تۇغۇلۇشىدىنچۇ ھېچقانداق سەن نائۈمىد بولغانلارنىڭ قاتارىدىن بولمىغىن. قال لا ييأس من رحمة ربه إلا الخاطئون المنصرفون عن طريق الحق. قال: فما الأمر الخطير الذي جئتم من أجله أيها المرسلون من عند الله؟ ئىبراھىم ئەلەيھىسسالام دېدىكى، ھەقىقەتەن پەرۋەردىگارنىڭ رەھمىتىدىن پەقەتلا خاتاكار، ھەق يولدىن ئاداشقانلارلا ئۈمىدسىزلىنىدۇ. مەن ئۈمىدسىزلەنمەيمەن ھەقىقەتەن. دېدى ئىبراھىم ئەلەيھىسسالام يەنە. نېمە بىر خەتەرلىك ئىشكى سىلەر ئېنىڭ جەھەتتىن ئەپ كەلگەن خەتەرلىك بۇ چوڭ ئىش نېمە؟ نېمە ئۈچۈن كەلدىڭلار؟ ھەي، ئەلچىلەر، ئاللانىڭ ھۇزۇرىدىن نېمىنى ئەپ كەلدىڭلار؟ قانداق خەتەرلىك ئىشلارنى، چوڭ ئىشلارنى ئەپ كەلدىڭلار؟ دېگەندە، قالوا إن الله أرسلنا لإهلاك قوم لوط المشركين الضالين إلا لوطا وأهله المؤمنين به فلن نهلكهم وسننجيهم أجمعين لكن زوجته الكافرة قضينا بأمر الله بإهلاكها مع الباقين في العذاب. ئۇ پەرىشتىلەر شۇنداق دېدىكى، ئاللا ئەززە ۋە جەل بىزنى لۇت ئەلەيھىسسالامنىڭ مۇشرىك، ئازغۇندۇ، ھەقتىن ئۇزاقلاشقان، ھەقتىن ئاداشقان، مۇشۇ ھايۋان قىلمايدىغان، مۇشۇنداق ناچار قىلىقنى قىلىدىغان ئىنسان قېلىپتىن چىققان مۇشۇ قەۋمنى ھالاك قىلىش ئۈچۈن ئاللا بىزنى ئەۋەتتى. بۇلارنىڭ ھەممىسى دېمەك ھالاكقا مەھكۇم. لېكىنلا لۇت ئەلەيھىسسالام ۋە بۇنىڭ لۇت ئەلەيھىسسالامغىچۇ ئىشەنگەن، ئەگەشكەن ناھايىتى ئازغىنە بىر ئەھلى مۆمىنلار، بۇ بۇنىڭدىن مۇستەسنا. بىز ئۇلارنى ھەرگىزمۇ ھالاك قىلمايمىز ۋە ئۇلارنى بىز ئومۇمەن قۇتۇلدۇرىمىز. بۇ ھالاكەتچىلىكتىن بىز ئۇنى نىجاتلىققا ئېرىشتۈرىمىز. لېكىن بۇنىڭدىن، بۇنىڭ كاپىر ئايالى بۇنىڭدىن مۇستەسنا. ھۆكۈم قىلدۇق بىز ئاللانىڭ بۇيرۇقى بىلەن بۇ كاپىر ئايالنىڭ ھالاكىگە ھۆكۈم قىلدۇق. قالدى كاپىرلار بىلەن بىللە ئازابنىڭ ئىچىدە قېلىشقا بىز ھۆكۈم قىلدۇق. فلما وصل الملائكة المرسلون إلى لوط قال لهم إنكم قوم غير معروفين لي. پەرىشتىلەر بۇ لۇت ئەلەيھىسسالام قەۋمىگە سادۇم ۋە قومورو دېگەن مۇشۇ ئىككى رايوننىڭكى، ھازىرقى ئىئوردانىيە، ئوردۇن دەپ قويغان شۇ ئەمدى ئەرەبچە، بىزچە ئىئوردانىيە دەپ قويىدۇ. مۇشۇ جايلاشقان مۇشۇ قەۋمنىڭ ئۆزىگە ئاللاھنىڭ بۇ پەرىشتەلىرى بۇ لۇت ئەلەيھىسسالامنىڭ قېشىغا كەلگەن چاغدا، لۇت ئەلەيھىسسالام ئۇلار ئۈچۈن شۇنداق دېدىكى، چوقۇم سىلەر بولسا ناتونۇش ئادەملەر سىلەر ماڭا. ھېچ مەن سىلەرنى كۆرگەندەك ئەمەس، تونۇمايمەنغۇ. دېگەندەك ئەنسىرىگەن ھالدا سۆزلىدى. قالوا لا تخف فإنا جئنا بالعذاب الذي كان يشك فيه قومك ولا يصدقون وجئناك بالحق من عند الله وإنا لصادقون فاخرج من بينهم ومعك أهلك المؤمنون بعد مرور جزء من الليل وسر أنت وراءهم لئلا يتخلف منهم أحد فيناله العذاب واحذروا أن يلتفت منكم أحد وراءه لئلا يرى العذاب فيصيبه كذلك وأسرعوا إلى حيث أمركم الله لتكونوا في مكان آمنين، في مكان أمين. بۇ لۇت ئەلەيھىسسالامغا بۇ ئەۋەتىلگەن ئاللاھنىڭكى بۇ پەرىشتەلىرى، ئازاب پەرىشتەلىرى شۇنداق دېدىكى، قورقمىغىن، ئەي لۇت. چوقۇم بىز بىر ئازابنى ئەپ كەلدۇقكى، بۇ ئازاب، بۇ سېنىڭ قەۋمىڭ ئېنىڭدا شەكلىنىۋاتقان. قېنى ئازاب كېلىدۇ، ۋاي، مانا كېلىدۇ، ئەنە كېلىدۇ دېگەنتىڭ نەچچە كۈن، نەچچە ۋاقىت ئۆتتى، كەلمەيۋاتىدىغۇ. بىر ئەكىپ باقمامسە، ئۇ بۇ دېگەندەك، بۇنىڭغا جار سالغان، ئاھ، ۋاھ دەپ توۋلاپ قىلغان مۇشۇ قەۋمىڭ ئۈچۈن، ئېنىڭ ھەققىدە شەكلىنىۋاتقان قەۋمىڭ ئۈچۈن بىز ئازابنى ئەكەلدۇق. ئۇلار چوقۇم تەستىقلىمىغان بۇ ئازابنىڭ كېلىشىدە، ئاينا تېڭىرقاپ يۈرگەن. مۇشۇنداق خەق ئۈچۈن بىز ئازابنى ئەكەلدۇق. ئەمما سەن ئۇنىڭدىن خاتىرجەم بولغىن، سەن قورقمىغىن. ساڭا ئاللاھتىن كەلگەن بىر ھەقىقەتنى ئەپ كەلدۇق بىز. چوقۇم بىز بولساق، ئەلۋەتتە، راست سۆزلىگۈچىلەر، راستچىل ئادەملەر بىز. بۇ قەۋمىڭنىڭ قاتارىدىن چىقىپ كەتكىن. سەن بىلەن سېنىڭكى مۇئمىن ئەھلى، ئائىلە بالىۋاقىڭ بولسۇن، ساڭا ئەگەشكەن مۇئمىنلار ئەگەشتۈرگەن ھالدا سەن چىقىپ كەتكىن. كېچىنىڭ مەلۇم بىر قىسمى ئۆتكەندىن كېيىن، يەنى تاڭ سەھەر يېقىنلاشقاندىن كېيىن، مەسىلەن، ماڭغىن سەن ئۇلارنىڭ ئارقىسىدا ماڭغىن. دېمەك، ھەر دائىم بىر مىللەتنىڭكى، بىر قەۋمنىڭ، بىر جامائەتنىڭ بېشى بولغان ئادەم بىر يەردىن بىر خاپىلىق بېشىغا كېلىپ قېلىپ قالسا، ئالدىدا قېچىپ كەتمەيدۇ. قالغانلارنى ئۆزۈڭ نېمە قىلساڭ شۇنداق قىلىڭلار دەپ. دېمەك، ئۇلار بار تارتقۇلۇق قىلسا، ئۆزى تارتىشقا تەييار بولۇپ، ئۆزىنىڭ جېنىنى دوغا تىكىپ قويۇپ تۇرۇپ، قالغان ئاجىز، مۇنداق يېتىم، ئاياللار، ئۇششاق بالىلار، قېرىلار، بۇلار بولسا بىر تەرەپكە ئالدىراق يولغا سېلىپ قويۇپ، ئارقىدىن ئۆزى ماڭىدىغان گەپ. ئەمما ئۆزى تىكىۋېتىپ، باشتا، كېيىنكىلەرنى مۇنداق قالدۇرۇپ قويىدىغان، ھېلىقى رەسمىي ئۇرۇش مەيدانىدا، ھېلىقى ئەسكەرنى تاشلاپ قويۇپ تىكىپ قېچىپ كېتىدىغان قوماندانغا ئوخشاش مۇنداق رەسۋالارچە مۇنداق قىلسا بولمايدۇ. دەيدۇ بۇلار، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا دېدى، سەن ماڭ، ئۇلارنىڭ ئارقىسىدا ماڭ دەيدۇ. ئۇلارنى سەن كونتروللۇق قىلىپ، لئلا يتخلف منهم أحد. ئۇلاردىن بىرسى قېلىپ قالمىسۇن. سەن ئۇلارنىڭ ئارقىسىدا ماڭغىن. فيناله العذاب. ئۇلاردىن ھېچقانداق بىر كىمچۇ كەينىدە قېلىپ قالمىسۇن. ئەگەر كەينىدە قېلىپ قالسا، ئۇنىڭغا ئازاب يېتىپ قېلىپ قالىدۇ-دە شۇڭا. سىلەردىن بىرەر كىم كەينىگە قاراپ، ۋاي، مېنىڭ ئاتام قاپتۇ، ئاپام قاپتۇ، ئالىنچە، مېنىڭكى ئۇرۇق تۇغقانلىرىمدىن. ئۇ قاپتۇ، بۇ قاپتۇ، تاغام قاپتۇ دېگەنگە ئوخشاش، مۇنىڭغا ئوخشاش، بىرەرسى كەينىگە قاراپ قېلىشتىن ھەم ئېھتىيات قىلسۇن. ئەگەر ئۇنداق كەينىگە قاراپ قالغان چاغدىچۇ، بۇ ئازابنى كۆرۈپ قالماسلىق ئۈچۈن. ئەگەر كەينىگە قاراپ قېلىپ قالسا، ئۇنىڭغىمۇ ئازاب شۇنىڭغا يېتىپ قېلىپ قالىدۇ. شۇڭا سەن ئۇلارنىڭ كەينىدە ماڭغىن، ئۇلاردىن بىرەر كىم قېلىپ قالماسلىق ئۈچۈن ۋە ئۇلاردىن بىرەرسىچۇ كەينىگە قاراپ قالماسلىق ئۈچۈن. ئاللا بۇيرۇغان يەرگە تېزراق مېڭىڭلار. چۈنكى خاتىرجەم ئورۇنغا يېتىپ بېرىشىڭلار ئۈچۈن. وأوحينا إلى لوط أن قومك مستأصلون بالهلاك عن آخرهم عند طلوع الصبح. بىز لۇت ئەلەيھىسسالامغا شۇنداق ۋەھىي قىلدۇق. چوقۇم سېنىڭ قەۋمىڭ تۈپ يىلتىزىدىن قۇرۇتۇپ تاشلانغاندۇر، يۇلۇپ تاشلانغاندۇر، نېمە بىلەن؟ ھالاك قىلىش بىلەن. ئۇلارنىڭ ئاخىرقى پۈتۈن زادى ئۇرۇق-تۇغقانلىرى، زۇررىيەتلىرى ھەممىسىنى يۇلۇپ تاشلانغاندۇر. قاچان؟ تاڭ سەھەر ۋاقتىدا. وجاء أهل مدين، وجاء أهل مدين لوط إلى لوط حين علموا بمن عنده من الضيوف وهم فرحون يستبشرون بضيوفه ليأخذوهم ويفعلوا بهم الفاحشة. بۇ لۇت شەھەرنىڭ ئەھلى لۇت ئەلەيھىسسالامنىڭ قېشىغا كەلدى-دە. بىلدى بۇلار، لۇت ئەلەيھىسسالامنىڭ قېشىدا بۇ چىرايلىق، گۈزەل شەكىللىك پەرىشتىلەردىن ئىبارەت بۇ مېھمانلارنىڭ بارلىقىنى بىلىپ، شەھەرنىڭ بۇ ناھايىتى بەتخۇي، بۇ شورپاشانە، بۇ ئەخلاقسىز بۇ قەۋمى لۇت ئەلەيھىسسالامنىڭ قېشىغا كەلدى. ناھايىتى خۇشال ھالدا، خۇش خەۋەر بولغان، خۇشال ھالدا كەلدى. ئۇ لۇت ئەلەيھىسسالامنىڭ مېھمانلىرى بىلەن ناھايىتى بۇلار خۇش خەۋەرلىنىدۇ بۇ. خۇش خەۋەرلەنگەن ھالدا خۇشال كەلدى. نېمە ئۈچۈن؟ ئۇلار ئۇ مېھمانلارنى لۇت ئەلەيھىسسالامدىن ئېلىپ، ئۇلار بىلەن بۇ خىل سەت قىلىق، ئەخلاقسىزلىق قىلىقلارنى قىلىش ئۈچۈن. قال لهم لوط إن هؤلاء ضيفي وهم في حمايتي فلا تفضحوني وخافوا عقاب الله ولا تتعرضوا لهم فتوقعوني في الذل والهوان بإيذائكم لضيوفي. ئۇ ئەخلاقسىز قەۋم ئۈچۈن لۇت ئەلەيھىسسالام شۇنداق يالۋۇرۇپ، شۇنداق دېدىكى، چوقۇم بۇ بولسا مېنىڭ مېھمانلىرىم. ئۇلار مېنىڭ ھىمايە ئىچىمدىكى بۇلار. مەن بۇلارنىڭ ئۆز ھىمايەم، مېنىڭ ھىمايەمدىكى بۇلار. مېنى ئانداق قىلماڭلار، مېنى رەسۋالىق قىلماڭلار ئۇلارنىڭ كۆز ئالدىدا. مېنى مۇنداق خارلاشتۇرماڭلار. ئاللاھنىڭ ئازابىدىن قورقۇڭلار دەپ مېنى ئېلىپ كەتتى. ئۇلار ئۈچۈن چېقىلماڭلار. ئەگەر ئۇنداق قىلىپ قالساڭلار، چېقىلىپ قىلىپ قالساڭلارچۇ، مېنى شۇنداق خار-زەبۇن، شۇنداق بىر بىچارە قىلىۋاتىسىلەر. سىلەرنىڭكى مېنىڭ مېھمانلىرىمغىچۇ بۇ خىل ئەزىيەت يەتكۈزۈشلەر. ئانداق قىلماڭلار. قال قومه أولم ننهك أن تضيف أحدا من العالمين وكانوا يقطعون السبيل على المسافرين لأنا نريد فعل الفاحشة بهم. لۇت ئەلەيھىسسالام قەۋمى شۇنداق دېدىكى، لۇت ئەلەيھىسسالام قاراپ، سېنى ھەي لۇت، پۈتۈن ئالەملەردىن ھېچبىر كىمنى سەن مېھمان قىلىشىڭلارنى، بىز مېھمان قىلىشىڭدىن بىز سېنى توسقان ئەمەسمىدۇق؟ سەن ئۆز ھىمايەڭگە ئېلىۋالما. بىر كىمنى ئۆيۈڭگە مۇنداق سەن شۇ قوندۇرۇپ، ئۆيۈڭگە مېھمان قىلىپ، سەن بۇلارنى قورۇۋالما، ھىمايە قىلما دېمىگەنمىدۇق؟ ئەنە دېيىشكە باشلىدى. وكانوا يقطعون السبيل على المسافرين. بۇ لۇت ئەلەيھىسسالامنىڭ قەۋمى بولسا مۇساپىرلارنىڭ ئالدىنى توساتتى بۇلار. سىرتتىن شۇنداق بىر ياش يىگىتلەر، ئۇ بۇ كېلىپ قالسا ئالدىنى توسۇپ، مۇشۇنداق ئەخلاقسىزلىق ئىشلارنى قىلىشقا ئۇرۇناتتى. چۈنكى بىز بىر پاھىش قىلىق ئىشنى قىلىشنى مەقسەت قىلغانتۇق ئۇلار بىلەن. شۇنى بىز، سەن بىلگەن تۇرغۇلۇق، سەن بۇلارنى ئۆز ھىمايەڭگە ئېلىپ، بۇلارنى سەن مېھمان قىلىپ، ئۆيۈڭدە سەن بۇنى مېھمان قىلىپ، بۇلارنى ھىمايە قىلىپ يۈردۈڭمۇ؟ بۇندىن بۇرۇن سەن، بىز سېنى ئۇلارنى ھىمايەڭگە ئېلىشتىن توسمىغانمىدۇق؟ دەپ مانا دەيدۇ، دەيدۇ. خوش. ھەم ئايەت كەرىمدە إلا امرأته قدرنا إنها لمن الغابرين. بۇنىڭدا مەجاز ئەقلىي بار. مەجاز ئەقلىي دېگەن ھېلىقى نېمە؟ ئۇنىڭكى لۇغەتتە چاتاق يوق. خۇددى ھېلىقى، مەسىلەن، بنى الأمير المدينة دېگەندەك. پادىشاھ شەھەرنى قۇردى دېگەندە، پادىشاھ ھېچقانداق شەھەرنى قۇرمايدۇ ئەمەلىيەتتە. كۇرسىدا ئولتۇرۇپلا ئىشنى پۈتتۈرىدۇ. پەقەت ئۇ سەۋەب پادىشاھ بۇيرۇق قىلىشقا. ئۇ شەھەردىن بىر تال خىش، تاش، كېسەكنى تۇتۇپ قويمايدۇ. بۇنىڭدا ئەنە ھەممىسى نېمە؟ لۇغەت ھەممىسى ئۆز جايىدا. بۇ نېمە؟ ھېلىقى مەجاز ئىشلىتىلگەن يوق. لۇغەت ئەينى. لۇغەتتە مەجاز، كەلىمنىڭكى لۇغەتلىرىدە بىرەرسىدە بىر مەجاز ئىشلەتكەن يوق. مەجاز نەدە دېسە، ئىسنادتا. ئەسلى ئۇنىڭدا ئەمىر قۇرمايدۇ شەھەرنى. شۇنىڭكى، مەسىلەن، ھېلىقى نېمە، شەھەر كۆكەرتىش مىنىستىرلىك ئورۇنلىرى ۋە ئۇنىڭدىن باشقىچۇ، مەسىلەن، ئىنژېنېرلار، مۇشۇلارنىڭ ئۆزى شەھەرنى قۇرىدۇ. ئەمما بەنەل ئەمىرۇ دېگەندە، بەنەل ئەمىرۇل مەدىنەتە دېگەندە، ئۇ پادىشاھنىڭ ھېچقانداق پەقەت شۇ بۇيرۇق سوقۇشتىن باشقا، شۇ پەقەت باشقا ئالاقىسى بولمايدۇ، پەقەت سەۋەب بۇ. ئانىڭغا ئوخشاش بۇ يەرنىڭ ئۆزىمۇ ئىللا امرأتەھۇ قەددەرنا. لېكىنلا بىز بۇ لۇتنىڭ ئايالىنى، بىز ئۇنىڭ ھالاكىنى تەقدىر قىلدۇق بىز. تەقدىر قىلدۇق. چوقۇم بۇ، ئەلۋەتتە، ھالاك بولغۇچىلارنىڭ قاتارىدا دەپ تەقدىر قىلدۇق، دېدى. بۇنى مەجاز ئەقلى. چۈنكى مالايىكىلەر قانداق قىلدى؟ ئۇلار بۇ تەقدىرنىچۇ ئۆزىگە ئىسنات قىلدى. بىز ئۇ ئايالنى، لۇتنىڭ ئايالىنى ھالاك بولغۇچىلارنىڭ قاتارىدىن دەپ تەقدىر قىلدۇق دەپ. ئەمەلىيەتتە مالايىكىلەر تەقدىر قىلمىدى، ئۇ تەقدىرنى، ئۇ بېكىتىشنى ئاللا تەقدىر قىلدى. ئەسلىدە ئۇ مۇقەددىر ئاللا، مالايىكىلەر ئەمەس. بۇ يەردە مۇنداق، بۇنى نېمە دەيمىز؟ بۇنى ئىسنادتا مەجازلىق بار، ئەمما لۇغەتتە ئەمەس. شۇڭا بۇنى نېمە دەپ ئاتىلىدۇ؟ مەجاز ئەقلىي دەپ ئاتىلىدۇ. يەنە ئۇنىڭدىن باشقا، وقضينا إليه ذلك الأمر أن دابر هؤلاء مقطوع مصبحين. بۇ لۇت ئەلەيھىسسالامنىڭكى قەۋمىنىڭكى نېمىسى، ئاخىرى كېسەك. بۇلار شۇنىڭ نەسلى قۇرۇغان ئۇلارنىڭكى. بۇ خىل سەت پاھىش قىلىقلارنى قىلىدىغان بۇ ئەخلاقسىز قەۋمنىڭكى نەسلى مۇشۇنىڭ بىلەن ئاخىرى كېسىلگەن. قاچان؟ نېمىدە؟ مۇسبىھىن، سەھەر ۋاقتىدا، تاڭ سەھەر ۋاقتىدا. ئەمما دابىر ھەئۇلاء مەقتۇئۇن، بۇنىڭ ئۆزى بۇ كىنايە نېمىدىن؟ نېمە، ئازابىل مۇستەئسىلدىن، بىر ئازابتىنكى ئۇنىڭ تۈپ يىلتىزىنى قومۇرۇپ تاشلىۋاتىدىغان، يىلتىزىنى قومۇرۇپ تاشلىۋاتىدىغان ئازاب كېلىدۇ، شۇ ئازاب چۈشىدۇ دېگەندىن كىنايە بۇ. خوش، دەرسىمىزنىڭ داۋامى كېيىنكى سائەتتە بولىدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.